سلام تعني هبلنا كبرات تختاتلتنا ازل لسان تجارو ايو لسان تجارو تأمانا اوانون زخونا حابريتان خبرات تختاتلتا عب مقرابة تنتف زلا ميديا ايام نچانالنا سبسكرايبر شيرون لايكن بمقبارك تتبابعنا بخبرنا عدمكم نايزعلتكو الزينة كم زسعب قريبا لهم سرعات بلصقنا شدش ازتاتن توساخي مكان ايزد حايلتاتنا بتግራይ مزماتو ተረጋጊጽ አለም ስለዚህ ድማ ወደ ዕለት ትግራይ ዝተፈርሐ ሓደጋ ይጅመር ከም ዘሎ ዘረጋግጽ ሙሉ ሓበሬታ ሒዝናለና በዝርዝር ክንምለሶ ኢና ወደብ ሕብራት ሃገራት ኣብ መንጎ ብልጽግናን ትግራይን ከምኡውን ኣብ መንጎ ብልጽግናን ኤርትራን ዘሎ ደመና ኮይናት ጠጠው ክብልን በሰላማዊ መንገዲ ክፍትሓን ዝጽውዕ ዝወጽእ ህጹጽ መግለጽ በዝመልከትውን በዝርዝር ክነስማዓኩም ኢና بلصقنا سراويتنا بتግራይ مخطات سعيبو حيلتات فانا دبرتاور بحر دار وزته كتماتات اب ملء كبابا يتوون كم زلون زاغيدون بزحات كتماتات اب تحت قزصر معلنن يجلص الله ناي امحارا سلامن صستان بيراون مسحوحاتن شعبيان نواق علنا مبالون كالوتن نباخوم كنبلوينا شامنت أرمتات سراويت تجراي تسجع زلوا سراويت بلصقنا نمكل خالنا بدو كم زمرحن وانا مسمرات أب معصوا كم زركبان سجل سبر زينا ونالنا بجنرال البرهان زمرح حقراوي سراوي السودان عوتي أون عكام زلون عماس حيل سرا درون سيستم ون ملء بملء كم زعناوان تجلس على سراوي السودان ون بلصقنا زخفلا كبير عدالة وكبل مجلس أي أوصيو على سراويت إيرترا بيفانا بتግራይ بمئتاو دقاف نخب كم استدالوه كاب استفرالي جنبارات تግራይ زرخونا يحابريتا ونالنا سراويت أورومو نتسانة جنبارون عديس عوا سلطاوي كبابا يقبر كم زولون أبو زحات زواتات أورومياناي وعلم محدار يتعيش كم زولون زقال استكوس زينا ونالنا كبرات تخطاتلتنا نايزي أومن كالوتن زرزر زينا كنسمعكم ينا نمكتتالكم داقمنا بخبرنا عدمكم نچانالنا سابسكرايبر شيرن لايك كناي ترسعون حجنا بزرزرام سبر زينا بلصقنا شدشت ازتاتن توسخت مكان ايزد حيلتاتن اب تግራይ كم ززمته ترغاغيص الله اب مونغو تግራይ بلصقنا داغماي طورنت كيجمر صعرتات كغبرون تصنحكوا نتزتفرحن عناوي كم زخون زغمتن كوينات ططو زبلو اكل كم زي ترخب ايو زغل زلم دغفت بلصقنا زخونو تنتنت بلصقنا توسخ طورنت مجماره ايدليون مسفانون سراويت اورومو نصانت جنبارن زلو طورنت ون قطبات هاجر ناب زخف اخونتات كمرحي يغبرالو ناب انت تمحصانو كون بلصقنا كان كاب حوحات زعبي صلايه بلين بزبل اب استفلالي كفالات ايثيوبيا مالتون اب كلل اوروميا كلل امحران كللات دبوبن زنبر ازتات اكيبون اب تግራይ كصقع كم زغبرن امونات ميدياتات ناصبصبا يركبا بلصقنا اب كلل امحران كلل اوروميان زنبر مبزحتي حيلو سلازاو وصا حيلتات فانو دبرتاور كم زتقصاصروا كتما بحر دار دما بملء كوا كم زاتاوانيو زغلق زلام مبزحت اكللام حراب تحت حيلتات فانو ياتو كم زلو زتعذبن زردو زسانن كللام حرام لو محصص مغلصين اوصيو الله اتببيرون سلامن صستان كللام حراز وصا مغلص دما نحنا مسحوحاتن مس شعبيان نواقع كم زلنا كله كردالنا يجبا زبل كم زخانه تفليط الله وانا ملأخت مجلس بيرو سلامن صستان كللام حرا اتياب كللام حرا زكير زلط اورنس مرح وزلو حوحة شعبيانية سلازي دما كتماتاتام حراب تحت قصصر زوعلا زلو بحيلتات فانون تيكونس بسراوي تግራይ سراوي شعبيانية زبل كم زخانه ايو زنقار زلا فيدرال منغست شعبيانا بقزاتنا اتي سلازلا بقلطف يوصا كبل مجلس موصو زفلت انتخون حج دما كللام حرام شعبيان حوحة نواقع لنا كبل كاسيسو الله إذا كم زيلن هالو بسرعات بلصقنا وانا صلاي تبهايل استمرص حوحات نمطفا شدشت ازتات بلصقنا كابز تفلالي كفالات ايثيوبيا تغعيزن دوب تግራይ عريدن كم زركبان جمر زبل تأزازي صبيا كم زلوان ترغاغيص الله بمسارات امونات فلفلات كابتن شدشت ازتات سراويت بلصقنا اتن سلسته بمعراب تግራይ استسلفان تخونا اتن كالوت سلسته دما بدو تግራይ دوبات عفارن كللام حران تصقيعن كم زلو ايو زغلق زلم اب حد زدما حدا مكاناي زد حيل كم استمدبه تفليط الله سراويت بلصقنا بزتفلالي انفتات ناب تግራይ كم استصقع حوحاته وناب مغلصيا زرغاغصتن تتخون نزن مكلخال دما بدو تግራይ طرح شمونت ارمتات سراويت تግራይ ناب دو كم زمرحن وانا مسمراتنا عصوا كم زركبان كاب دو تግራይ استرخب حبريتا يرد
ናቅፋ ፕረስ እትበሃልን ምስ መንግስቲ ኤርትራ ቅርበት ዘለዋ ምዃና ዝነገረላን ሚድያ ኤርትራውን ሰራዊት ትግራይ ነቲ ተሃንዲድ ዝመጽእ ዘሎ ሰራዊት ብልጽግና ናይ ኢድነ መሃብ ናብ ግንባራት ደቡብ ተሰማሪ ከም ዘሎን ሓይሊ የጠናኸር ከም ዘሎን ገሊጻ ኣላ። ናቅፋ ፕረስ ወሲኻ ምንጭታት ናቅፋ ፕረስ ካብ መቐለ ከም ዝሓበርዎ 8 ኣርምታት ሰራዊት ትግራይ ሙሉእ ብሙሉእ ናብ ዞባ ደቡብ ትግራይ ግንባር ራያ ብምውፋር መስመር ሚለ ኮምቦልቻ ከይዓፀውን ካብ ክልል ኣምሓራን ዓፋርን ናብ ዶባት ዝጽጋዕ ዘሎ ሰራዊት ብልጽግና ንምምካትን ተዳልያ ኣሎ ክትብል ሓቢራ ኣላ። በተመሳሳሊ ዜና ማይ ቪውስ ኦን ኒውስ እትበሃል ማዕኸን ዜና እውን ሰራዊት ትግራይ ናብ ጸለምትን ወልቃይትን የምርሕ ኣሎ ክትብል እናጸብጸበት ትርከብ። እታ ማዕኸን ዜና ከም ዝገለጸቶ ኣብይ ኣሕመድ መጀመርያ ጉዳይ ሕወሓት ንምውዳእ ኣብ ክልል ኣምሓራ ዝነበረን ክፋላት ኦሮምያ ዝነበረን ሰራዊቱን ኣብ ምዕራብ ከኣቱ ገይርዎ ኣሎ። ፋኖ ድማ ነዚ ዕድል ተጠቒሙ ንፋስ መውጫ ደብረ ታቦር መስመራት ባህር ዳር ወሲኹ መብዛሕትኡ ክልል ኣምሓራ ይቆጻጸሮ ከም ዘሎ ገሊጻ ኣላ። ብልጽግና ከበርቲ ሓይልታት ምስ ዝብሎም ሰራዊት ሻዕብያን ሰራዊት ትግራይ ንምግጣም ሙሉእ ሰራዊቱ ናብ ትግራይ ምኽታቶ ስዒቦ ፋኖን ሰራዊት ኦሮሞ ነጻነት ግንባርን ናብ 4 ኪሎ ከምርሖ ከም ዝኽእል እዩ ዝንገር ዘሎ። እዚ ከምዚ ኢሉ እናሃለወ ክፍለ ጦራት ኤርትራ እውን ዝተፈላለዩ ግንባራት ከም ዝኣተዋን ወሳናይ ግደ ክጻወታ ከም ዝተዳለዋን ተገሊጹ። ሰራዊት ኤርትራ ኣብ ዓዲ ኣሰር ሓዊሱ ኣብ ካልኦት ብዙሓት ግዝኣታት ሰሜናዊ ምዕራብ ትግራይ ዓሪዱ ዝጸንሐ እንትኸውን ሕጂ ድማ ካብ ብልጽግና ክፍኖ ተሓሲቡ ዘሎ መጥቃዕቲ ንምምካት ብበዝሒ ከም ዝኣተወን ጸረ ድሮናት ከም ዝተተኻላን እዩ ዝግለጽ ዘሎ። ሰራዊት ሱዳን ብወገኑ ብልጽግና ዝኸፍሎ ከቢድ ዕዳ ኣለዎ ክብል ከም ዘጠንቀቐ እዩ ዝግለጽ ዘሎ። ሰራዊት ሱዳን ኣብ ልዕሊ ብጀነራል ሓምዳን ዳጋሎ ዝገብሮ ዘሎ መጥቃዕቲ ኣጠናኺሩ ከም ዝቐጸለን ዓወት ይሓፍስ ከም ዘሎን እንዳተገለጸ ይርከብ። ሰራዊት ሱዳን ስሪሒት ቱርክ ዝኾነ ቴክኖሎጂ ተጠቒሙ ብዝወሰዶ መጥቃዕቲ ጸረ ድሮን ዓማጽ ሓይሊ ሱዳን ከም ዘቃጸሎ ተፈሊጡ ኣሎ። እዚ ካብ ሕብራት ዓረብ ኤምሬት ዝተዋሃበን ዓማጽ ሓይሊ ሱዳን ድሮናት ሱዳን ሽሸሎ ዝነበረ መሳርሕን ሙሉእ ብሙሉእ ካብ ጥቕሚ ወጻኢ ከም ዝኾነ እዩ ዝግለጽ ዘሎ። ዓወት ዝቐንዖ ዘሎ ሰራዊት ሱዳን ኣብ ልዕሊ ኢትዮጵያ ከቢድ ሕነናይ ምፍዳይ ስጉምቲ ከም ዝወስድ እዩ ኣጠንቂቑ ዘሎ። ሰራዊት ሱዳን ኣብ ልዕሊ ኢትዮጵያ መጠንቀቕታ ዘውፅአሉ ምኽንያት ድማ ብልጽግናን ዓማጽ ሓይሊ ሱዳን መሰልጠኒ ዝኾን ስፍራ ከም ዘስርሐን ብኣሽሓት ዝቑጸር አንጻር ሰራዊት ሱዳን ዝኾነ ሓይሊ ሰልጢኑ ዝወፀሉ ከም ዝኾነ እንድሕረ ምግላጽ እዩ። እቲ ስፍራ ብሮይተርስ ዝተጋለጸ እንትኸውን መሳርሒ እቲ ዘመናዊ መሰልጠኒ ስፍራ ዝኸውን ገንዘብ ብሕብራት ዓረብ ኤምሬት ከም ዝተሸፈነ ተረጋጊጹ ኣሎ። ኢትዮጵያ ብሕድሕድ ውግእ ሱዳን ኢዳ ምእታዋን ሱዳናውያን ጥራሕ ዘይኮነስ ንኻልኦት ደገፍቲ ሱዳን ዝኾነ ሓያላት ሃገራት ከቢድ ቁጥዐ ፈጢሩለን ይርከብ። እዚ ከምዚ ኢሉ እናሃለወ ውድብ ሕብራት ሃገራት ኣብ መንጎ ትግራይን ብልጽግናን ከምኡ እውን ኣብ መንጎ ኤርትራን ብልጽግና ቀጻጸል ተቐሪቡ ዘሎ ጦርነት ጠጠው ንኽብል ህጹጽ መግለጺ ሂቡ ኣሎ። እቲ መግለጺ ሕብራት ሃገራት ብሓጺር ከምዚ ክብል ይገልጽ። ኣብ ዝቐረበ እዋን ኣብ መንጎ ፌደራል መንግስትን ሓይልታት ትግራይን ዝረአ ዘሎ ውጥረት ስዒቡ ኩሎም ወገናት ነቲ ግጭት ክጋደድ ካብ ዝገብሩ ንጥፈታት ክቆጠቡ ላዕለዋይ ኮሚሽነር ሰብኣዊ መሰላት ሕብራት ሃገራት ተሓሳሲቦም እቲ ኩነታት ተኣፋፊ ስለ ዝኾነ እናገደደ ከይኸይድ ንሰግእ። እዚ ድማ ነቲ ኣብቲ ዞባ ዘሎ ዘስካሕክሕ ሰብኣዊ መሰላትን ሰብኣዊ ኩነታትን ዝያዳ ዘጋድድ እዩ ድማ ይብል። ክልቲኦም ወገናት ብደገፍ ማሕበረሰብ ዓለም ብፖለቲካዊ ዘተን ምትእምማንን ዝፈጥር ስጉምትታትን ነቲ ኩነታት ዝህድእ ዝተዋደደን ቀጻሊ ጻዕርታት ክገብሩ ከም ዘለዎም እውን ወሲኹ ገሊጾም። ከምኡ እውን ትርኪ ኣብ መንጎ ኢትዮጵያን ኤርትራን ዘረአ ዘላ ውጥረት ዘተሓሳስብ ምዃኑ ብምጥቃስ ኣብ ዞባ ቀርኒ ኣፍሪካ ዘሎ ኩነታት ዘጋድድ ምዃኑ ኣጠንቂቓ። ክቡራት ተኸታተልትና ንሎሚ ዝሓዝናዮም ዜናታት ነዚኦም ይመስሉ ነይሮም። ስለዚ ተኸታተልኩምና ነመስግን። ሰላም።